سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. زهر زندگي آ زهر زندگي آ. ڪمدار جاهل ماڻهو انهيء پارٽيء کي شوق سان ووٽ ڏيندا آهن. دعا ڪر ٽڪيٽ ملي ته پوء سيٽ پڪي پڪي آ. توکي مون مان خطرو ڪرڻ گهرجي ڪمال خان. اوٺا تون ايڏو ظالم نٿو بڻجي سگهين جو مون کي مارائين. ايترو اعتبار به مون مٿان نه ڪجان. اها ڳالهه به تون صحيح پيو ڪرين ته ڪنهن مٿان ايترو اعتبار ڪرڻ به صحيح ناهي. هن ظالم کي مارڻ جي وڌ مان وڌ ڪوشش ڪيو ڇو جو جيسيتائين هي ظالم جيئرو آهي نه تيسيتائين نه اسان جو ڳوٺ محفوظ آهي نه وري اسان پاڻ محفوظ آهيون. اسان ته ڪوشش ۾ آهيون ميران پر قسمت ان ڪمال خان جو ساٿ ڏي پئي. پٽ جڏهن مون کي تو مٿان ڀروسو ٿي ويو نه ته هر صلاح توسان ئي ڪندس. چئبو ته تنهنجو اڃا مڪمل ڀروسو منهنجي مٿان ناهي رهيو. ظاهر آهي تون اسان جي دشمن کي اسان جي قيد مان ڪڍي ڀڄائي ويندين ته پوء مون کي تو مٿان ڀروسو بيهندو؟ جيجان، ڳوٺ وارا چون ٿا ته هو توهان جو ساٿ ڏيڻ لاء تيار آهن. ڪالو، ڳوٺ وارن ۾ ايتري همت آهي جو هو ڪمال خان سان منهن ڏئي سگهن. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.